بسم اللہ الرحمن الرحیم مصطفیٰ گمو فاطمی سنینگی پو جنتیوں گی گوپا یا حسین یا حسین حیدری سترق نرگو شیعونگی سنینگی میو شاہ کرگو بلا یا حسین یا حسین نیر بنا یار اس کے وقت پہنچے پازی زیا تاز خدا سی بہشتی نتن موچو کیا سوسینا پو فیغین سوسی فرشی تھنگین سوزرنچی سنا یا حسین یا حسین تھن مچیک نا یری پھیق پو پھامی زیزی نا پوگا فن مچان یاری نوری بلی جبرائیل دو تھا دین تھن مبارک زرین یاری چیز پازی زیاب یا حسین یا حسین شخص چیز پا اپو چوسی فامی نکھوس گیو سے تھا جوگلا بلا پولز دام سے نموس مسپی سے پول زلا سنگوزن لے خوجا یا تھونے کربلا یا حسین یا حسین یاری بنگیلن مچیک سننگ لمے گودنگئی گار سما اوسنرے ود صغیر انگے چن زرے یانگی کھوم چک زرے حشری تھالا گیا یا حسین یا حسین وا حسین ناظرین گے چھنگی ماں گیود پوسنی لاکھورے ذاکری بین سنا نامتھون کربلا یاری تھوکو نا خوجا ستروکو بیالا فدا یا حسین یا حسین ماشاءاللہ لے ہمیں یرف اپوسی جس دت کو کسل بھی سوچو خدا انشاءاللہ یری توفیقانی یو پس زیادہ اضافہ وشی وانا یری بیس پیت پی لی زحمت گنگا اما اور یری قلم پول یو پس خدا سے انشاءاللہ طاقت سے زبشی گری فکر کن قدرت سے زبشی امام رضا علیہ السلام فی حق پہ وسیلے کا خدا ہم بیس میں پا شولہ چاہوں گے مین وانا کتی طرف نا تائید گوار گسد خدا ہم سنگا تانگلا روح بیار گسد دو سونا رہے انشاءاللہ یہاں سے مزید خدمت بھی آئیتیں اللہ دیامہ جو محمد کمال انگا تانگلا خدا ہم بیمار یدزرے
التماس دعا جو خدا انشاءاللہ امام رضا برکت اللہ شفا شزدہ انشاءاللہ ابراہیم گلاب شگری فی اپو سنگ ادان اللہ پروگرام کو لے گی لیخمو گوینیت اور شاعر اہل بیت سا خدا ننمت عاشق زر دعا بسد جو اچھا جو یونت صحبو کھری فری خصوصی دعا بزر ادان تاسد جو محمد ارشد دی فی اپو سی دعا بزر تاسد جو کمنٹ کن غل دوسے بینمت جو فعلاً باقی بیت جو باقی بینمت وانا دوسے تقریباً ادان امبو مومنین اشن پو ادان امبو جو تقریباً غتی پیج کن گاما بری 60-70 نفر تک ندانا امبو یری پروگرام پلتین یو دی گامے دونوں اور دے گاما دی بھی علاوہ سے یہاں اتین جو گئی پورا دی پروگرام پو تھن چگنیوت پیٹ پی عزیز کن گامے فی اخلانا یہاں کھچا گئے ہو بھی نو چونکہ مومن کن گاما یری قصیدو مولا سے قبول بھی ہے نا مومن کن اس نے کتھونے قبول سنسدو پھر یہاں امامی حرمی طرف لنا ہدیے یقصد جو گوانا ہدیو ٹھولے یہاں ایک ہلتس نر انشاءاللہ مومن کن گا عمل سسنی پو زیارت کی جو وانا دی مولا یہ حرمی طرف رہنے یہاں ہدیہ یقصد انشاءاللہ خدا یری ہم قبول سوچی انشاءاللہ بسم اللہ یہاں ہدیو چک ٹھولے مومنین کن لسا دی ہدیو بھی زیارت کو چکنا رہے یری انچن شرد جو اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم السلام علیکہ یا علی ابن موسیٰ الرضا السلام علیکہ یا سیدی و مولائی یا ابا الحسن یا ابن الزہرا صلوات اللہ علی روحکا و بدنک وانا انشاءاللہ خدا یعنی دی پرچم حرم امام رضا علیہ السلام حرمی طرف خصوصی دیکھا شافیت پی مولا ارگزگے کھا آجو خاص افراد کن لدی ہدیو شزدہ کو انجو یہاں لا سور خاص دی خدا انشاءاللہ قبول بیسی انشاءاللہ یہ جیدن نصف خدا ایری توفیقات خیرین و اضافہ بیسی ناظرین محترم وانا پروگرامی وقت پہ بالکل چھام سے جنگا ایتی کمنٹ کن ضرور پا ایتی حاغین دعا سیشن میں انشاءاللہ خدا ایدن گامن انمیت یا سکتی حاجت کن روا سونشک مریضوں گامل شفا سونشک تنگو کریت کھن کن گامت تنگو باب حاجات امام رضا علیہ السلام فی اقبی برکل روا سونشک زرنگ آیا دعا بیت ہے جو دو بھی علاوہ اشن پہ بھی ہوتی پریشانی بیماری مسائل ننگ کھاوے مسائل کن روزگاری فری دعا بھی زر گاما سے مسیج تانیت دی گنگ ملنگ آیا دعا گویت ہے جو خدا ایدن گاما ندمن نر گنگوے کھا یخشک انشاءاللہ وانا آئندہ پروگرام تک نیالا برسپتی جالنگ آیا یہاں یا ٹیمی کہتی خدمتی حاضر ہوئے دیمن پو نیالا اجازت شزویس امام رضا علیہ السلام حرمینہ خدا ایتی زیارت کن قبول بیسی کیا جو خدا افاریں